السلام علیکم ویورز، کیا حال ہن؟ امید کرینداں ٹھیک ہوسو۔ اللہ پاک تہاکوں سلامت رکھے، آباد رکھے، شاد رکھے، ہسدے وسدے رہو۔ تے اڄ دا ساݙا ولاگ ہے، اساں نکلدے پئے ہیں احمد پور واسطے۔ میں ہاں، نال بھائی ہن، بھائی اکبر۔ رستے دے وچ جتنے وی مناظر آسن، میں براہ راست تہاکوں ݙکھیندا ویساں۔ جی ویورز، اساں نکل آئے سے۔ ایں ٹائم اساں روڈ تے موجود ہیں۔ تے اگر ساݙی ویڈیو تہاکوں پسند آوے، لائک کریسو، شیئر کریسو، کمنٹ کریسو۔ تے ݙوجھی ڳالھ، چینل کوں سبسکرائب ضرور کریسو، بیل دے آئیکن کوں دبیسو چا، تاکہ ساݙی آوݨ والی ہر ویڈیو دا نوٹیفیکیشن تہاݙے تک براہ راست پہنچدا رہ ونڄے۔ جی ویورز، اساں پہنچ چکے ہیں بائی پاس تے، تے میں تہاکوں مناظر ݙکھینداں۔ ایں ٹائم اساں روڈ تے ہیسے، ݙیکھو گݙیاں لنگھدیاں پئن، بالکل براہ راست مناظر ݙکھیندا وینداں تہاکوں میں۔ ہک واری ول ریکویسٹ کرینداں، چینل کوں سبسکرائب ضرور کریسو۔ جی ویورز، بھائی بائیک چلیندے پئن، ڈرائیو کریندے پئن تے میں پچھوں ٻیٹھاں۔ ݙیکھ گھنو تساں، براہ راست مناظر میں تہاکوں ݙکھیندا وینداں۔ جی دوستو، اساں احمد پور شرقیہ پہنچ ڳئے ہیں۔ اے ݙیکھ گھنو، سائن بورڈ لڳا کھڑے احمد پور شرقیہ دا۔ جی دوستو، اساں پہنچ ڳئے ہیں احمد پور شرقیہ کراس کر کے، احمد پور شرقیہ toll plaza, toll plaza cross کریسوں اساں ہݨ تے اساں ویسوں اپݨا چاچڑاں آباد شریف۔ جی ݙیکھ گھنو، اے احمد پور شرقیہ ٹول پلازہ NA۔ جی دوستو، اساں پہنچ ڳئے ہیں چاچڑاں آباد شریف تے تہاکوں میں مناظر لائیو ݙکھیندا وینداں۔ ݙیکھو گݙیاں لنگھدیاں پئن۔ جیویں اساں چاچڑاں آباد پہنچے ہیں، اساکوں امرود نظر آئن تے اے تے تھی نہیں سڳدا کہ اساں امرود کھادے بغیر لنگھ ونڄوں اتھوں۔ جی دوستو، اساں امرود کھا گھدن، امرود کھا کے ہݨ اساں نکلݨ دا سوچیندے پئے ہیں۔ اگر ساݙی ویڈیو پسند آوے تے لائک شیئر ضرور کریسو چا، چینل کوں سبسکرائب کریسو چا۔ چینل کوں سبسکرائب ضرور کریسو۔ اساں اڳلے ولاگ وچ ملدے ہیں، اتنی دیر خدا حافظ، اللہ نگہبان، آباد رہو، شاد رہو۔